سلام أب كل خرنا عالم تنبرونا يوتيوب تكتاتلتي كما يتخونوا نلوم معانتي حزلكم مزئي زله أرستي سألائنا نمفلات زحق زنا مدبي حزلكم مزئي زله مالتيو سألائنا مفلات شجرنا نخلي جورنا دليتاتنا بقليلو نخنركب يتغمنا قال سنا هيوتون يقلنا مالتي سلازي اتزخف اسلاقي ناي ود سب منيو زبل مرسي ابزا فيديو كتراخو يخون مالتيو اسكا مጨረሻ نختكاتاتلو بخبري عدن سألائنا دليتاتنا نخين نركب زقبرنا دليتاتنا نخين الساخع تعنا نخين هلونا سلام نخين نركب جنزب محبراو هيوت فتوت نخين هلونا زقبر سألائنا سلازي نسألائنا خاني تقاليسنا كنشنفو لنا سألائنا نخنشنفو خا مجمريا من يسألائي يزبل نجر كنفلت علينا مالتي اندحر سألائيها فليت كايو شجركا دارجا فرقي فتح خايو لخا يبهال مالتي نستوسنا سكند صلاقي يميلنا نوشتنا نحتت انا نوشتين حاتت كي نسخاتكم كلي نوشتكم حتتو سلازي ناو امركم انتي مسئلكم ماني صلاقيكم عاركي محازاي غوربيتي وي بيتسبي زبل مرسيكم رخيكم مالتي كابز وجه خون ايكدني ግን بتخكل ناي ود سب صلاقي ماني ناي ود سب اتزخف اصلاقي منيلنا اندحر حاتيسنا املناي اتزخف اصلاقينا املناي اتزخف اصلاقينا حما اكايداناي اوشتنا زركب نغري مالتي اوشتنا زركب صلاقينا اندحر سعرنايو اتناي دغ صلاقي بقليلو خنسعرو نخلينا مالتي ايشغرناني سلازي ناي ود سب زخف اصلاقيو اكايدو لايف ستايلو حمق لمدتاتيو مالتي بحافش حمق لمدتاتينا نصوعو مالنا نبر حدا بحدا خنريهم كلنا እንዳተረዳና خمسي يخلي هو تخكليو ناي ود سب تزخف اصلاقي او وشت زركب صلاقي إلنا كنعمنينا مالتي سلازي قداماي تزخف ناي ود سب صلاقي تعبيتي ازي ايغو زبحال ነገር مالتي ايغو انت يزغبرنا نفسنا العلنا ناي مرأي شجر نخنفطر يجبرنا مالتي سلازي ندليو ነገር አክንድ ትሕቲልና አክንዲ ትሕቲልና نقبل انا دي نزي زسمع انا دي نزي زحاتت انا دي ردؤون الزبل ايبلني كمزا زلخواتكم كحشن نبل مالتي بسانك تعبيت شو انتاي نخون صبؤ مخرتات يملطنا زخونه كنفلطو زغبانا ميستر كنفلطو زغبانا حدش انفورميشن يملطنا مالتي سلازي زخونه خيبلنا عينت اوشتنا يحدر انا اكمز بوتا خركب انا خمس غيرو خبحال زبل ነገር اوشتنا نفطر سلازي اتندليو ነገር كا خير خبنا نترف مالتي توم طعنا سلام هابتي محبراو هيوت فتوت زبحال ነገራት بسانك تعبيت نسأنا مالتي نرهبو زقبانا ناهي وتصقا بسانك تعبيت نسأل زي قداماي ناي ود سب صلاقي مالتي اوشت زلو صلاقينا مالتي كالاي ناي ود سب صلاقي خا انتاي انغر زي قطع زبحال مالتي مس قطع سب كوفيلو كعلي لزدل سب يلن مخنياتو كل غزي قطع سب ناي سب سلام سلازخل ويكون لاي حساباتون نخجلص بقطع سلازتقم بقطع سلازغلص كل سب يهادم مالتي سلازي كالنا يود سب صلاخا مقطعي مالتي خنقطع خلنا حساباتنا ناب سبات بتخكل كنبصح اي نخرينا سباتون بتخكل نخردونا ابزوريانا نخونو اي مرصونا لي سلازي بحوتات انا نخون مالتي سلازي بحوتاتكم كون كلنا خا سب نسب مدحانيتيو ካብ ሰባት ክንረኽቦም ንኽእል ነገራት እንዳሰአናዮም ንመጽ ማለት እዩ ካለ ከአና ወድ ሰብ ጸላኢ ተባሂሉ ዝግለጽ ከአንታዩ ስንፍና ሌዚነስ እዚ ከአንታዩ ያው አኩላህና ብውሑድ ይኹን ብዝለዓለ ደረጃ ዝርአ ነገር እዩ ዝኾነ ነገር ናይ መጨረሻ መዓልቱ ስጋዕ ዝበጽሕ አይ ጽባሕ ክገብሩ ኣብ ከም ዝሰኑ ክገብሩ ረቡዕ ክገብሩ ናበልና نخدو منجد له سلازي زي خمس عينة منجد خاء ناب كال شجرات يرتاح الناس سلازي سنفنا ناوش تسألائنا ناوش تسألائنا خوينو جن عند حرب سنفنا قصيرنا بناي دقة تسألائنا نخنتقع يقبرنا مالتي
ካልእ ከዓ ውሽጣዊ ጸላኢና እቲ ዝኸፍአ ጸላኢና ተባሂሉ ዝተቐመጠ ነገር ከዓ እንታይ እዩ ወልፊ እዩ ማለት እዩ ወልፊ ክበሃል ከሎ እንታይ እዩ ናይ ሽጋራ ናይ ኣልኮል ናይ መስተ ወልፊ ጥራሕ ዘይኮነ ከምዚ ልክዕ ዘይብሉ ናይ ጾታዊ ድሌት ወልፊ መጠኑ ዝሓለፈ ትምኒት ናይ ጾታዊ ድሌት ትምኒት እውን እቲ ዝኸፍአ ወልፊ እዩ ማለት እዩ ካልእ ከዓ ናይ ወዲ ሰብ እቲ ዝኸፍአ ጸላኢ እዩ ዝበሃል እንታይ እዩ ኮንፈርት እዩ ኮንፈርት ክበሃል ከሎ ምቾት ማለት እዩ ምቾት ከመይ ገይሩ እዩ ንሰብ ጸላኢኡ ዝኸውን ኩሉ ሰብ እኮ ንምቾት ይሰርሕ ምቾት ንኽፈጥር ይሰርሕ ዝብል ሕቶ ክነልዕል ንኽእል ኢና ኣነ እውን ናይ ባዕለይ ሕቶ እዩ ነይሩ ዝሕቶ እዚ ማለት እዩ እወ ኩሉ ሰብ ምችው ሂወት ንኽፈጥር እዩ ዝሰርሕ ማለት እዩ ግን ልክዕ ምችው ሂወት ምስ ተፈጠረ ከዓ እንታይ ይፍጠር ማለት እዩ ስንፍና ይፍጠር በቃ ሓደ ዝኾነ ነገር ምስ ሓዝና ካልእ ነገር ከዓ እንድሕር ዘይተመኒና ካልእ ነገር ንኽንረክብ ከዓ እንድሕር ዘይፅዒርና እታ ምቾት እንታይ ኣትኾነና መእሰሪት ናይ ኣትኸውን ማለት እዩ ተኣስረና ካልእ ጽቡቕ ነገር ንኸይንረክብ ካብዚ ረኺብናዮ ዘለና ነገር ዝለዓለ ንኸይንረክብ ትገብረና ማለት እዩ ምክንያቱ ምቾት ባዕሉ ትራፒ ዝበሃል ምቾት ዕቤት ይቐትል ኮንፈርት ኪልስ ግሮውዝ ዝበሃል ነገር ኣሎ ኮንፈርት ኪልስ ድሪምስ ዝበሃል ነገር ኣሎ ምክንያቱ እታ ዝኾነት ነገር ምስ ረኸብና በቃ ይኸለና ዓይነት ንብል ዓይነት ሰባት እንድሕር ኮይና በቃ እዚ ነገር ሰሪሐ እዚ ረኺበ ድሕሪ ሕጂ ቁርን ፀሓይን ከጥቅዐኒ የብሉን ንብል ዓይነት ሰባት እንድሕር ኮይና ኣብቲ ክንበፅሖ ዝግባአና ነገር ኣይንበፅሕና ማለት እዩ ካልእ ምቾት እንዳተገባአና ታንሽትለይ ምቾት ሕልምና ትቆትሎ ማለት እዩ ስለዚ ምቾት ስንፍና ስለ ዝፈጥር እዩ ምቾት ክንርከቦ ኣብ ዘይግባአና ቦታ ንኽንርከብ ስለ ዝገብረና ዓለም ንኽትቅድመና ስለ ዝገብር ምቾት ካልእ ናይ ወዲ ሰብ ጸላኢ እዩ ምክንያቱ ሓደ ምቾት ምስ ረኸብና ተወሳኺ ጻዕሪ እንድሕር ዘይጌርና ካልእ ዝሓሸ ነገር ክንረክብ ኣይንኽእልና ኖ ፔን ኖ ጌን ናብ ካልእ ጻዕሪ ተዘይኣቲና ካልእ ጌን ክንገብሮ ንኽእል ነገር ስለ ዘየለ እዩ ማለት እዩ ኣነ ብጣዕሚ ኣሚነሉ እየ ምቾት ካብ ብዙሕ ክንረኽቦ ንኽእል ነገር ስለ ዝዓክተና ድሓን ዘለና ስለ ዝመስለና ብዙሕ ክንጥቀመሉ ንኽእል ኣእምሮና ከይተጠቀምናሉ ንኽንሓልፍ ስለ ዝገብረና ኣነ እዚኣ ብጣዕሚ ዝኣመንኩላ ጉዳያ ስለዚ ኮንፈርት ናይ ወዲ ሰብ ካልእ ጸላኢ እዩ ዝደልዮ ነገራት ንኸይረክብ ዝገብር እዩ ማለት እዩ ካልእ ከዓ ናይ ወዲ ሰብ ጸላኢ እዩ ናይ ወዲ ሰብ ዝኸፍአ ጸላኢ እዩ ተባሂሉ ካብቶም ዝቐረቡ ነገራት ከዓ እንታይ እዩ ምርጫና ንመርጾ ነገራት ኣብ ዙርያና ንኽህሉ ንመርጾም ሰባት እንታይ ዓይነት ሰባት እዮም ስለዚ ንመርጾም ይዕርክቱና ንመርጾም መሓዙትና ኣብ ዙርያና ዘለው ሰባት እሳቶም ንዕቤትና ሓገዝትና ወይ ክኾኑ ይኽእሉ እዮም ወይ ኮላይ ዓንቀፍትና ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ ኣካይዳና ላይፍ ስታይልና ልምድታትና እቶም ዝኸፍኡ ጸላእትና እዮም እዞም ውሽጣዊ ጸላእትና ከዓ ብግዜ እንድሕር ዘይማዕራሪናዮም ብግዜ ስጉምቲ እንድሕር ዘይወሲድናሎም ብናይ ደገ ጸላኢና ንኽንጥቃዕ ይገብሩና ማለት እዮም ናይ ሎም መዓልቲ መደበይ እዚ ይመስል ነይሩ ብዘቕረብክዎ መደብ ዘለኩም ሓሳብ ኣብ ኮሜንት ኣቕምጡለይ ላይክ ሼር ብምግባር ካልኦት ሰባት ንኽከታተልዎ ምግበሩ ከምኡ እውን ሓደሽቲ ዝኾንኩም ናይ መደበይ ተኸታተልቲ ሰብስክራይብ ንኽትገብሩ ብኽብሪ ይዕድም ኣብ ቀጻላይ ብኻልእ ቪድዮ ክንራኸብ ኢና እስካብ ሽዑ ሰላም ኩኑ